ڪيو. مسٽر بشر ڪڏهن توهان جهاز ٻڌو آ؟ ڏٺو به آ. پوء ته ان ۾ سفر به ڪيو هوندو؟ يقينن. ڪيو ئي. سفر کان ڳالهه ته اهو حال احوال نه ڏي يار. هڪڙي ڳالهه ڪيان اسان وڃون پيا ڪهڙو ملڪ ياد ڪيان پيو ها ڪراچي مون جهاز تي چڙهياسين. ملڪ ڪهڙي پيا وڃو؟ ادا ٻڌايائين ٿو قطر پيا وڃون. ادا ڪراچيء مان جو جهاز جيئن اٿيو ذوالفقار ته اچي جو برسات لٿي ته مان اٿي بيهي رهيم جهاز ۾ مان ادا مهرباني ڪري جهاز کي روڪيو مينهن ٿو پئي پيو ڪيئن هلندو ايئر هوسٽس مون کي انگريزي ۾ چيو no problem please have a seat معنيٰ ڪو مسئلو ناهي ويهي رهو پنهنجي انگريزي جڳهه معنيٰ سمجهي پيو انگريزي سمجهان پيو ني سمجهان پيو خبر اٿئي ان کان پوء منهنجا سهڻا جهاز کڻي رانڀاٽ کڻي اٿيو ان کي انگريزي ۾ چيون ته ٽيڪ آف ائين ٽيڪ آف جو ڪيائين ته نعرا لڳي هليا ٽيڪ تي معنيٰ اٿيو اٿيو ٽيڪ تي اٿيو خبر اٿئي اڳي هلي آئون ڏڪڻ شروع ڪيائين بس اهو ڏينهن زندگيء جو آخري مليريا ٿي ويس ڇا؟ مليريا ٿي ويو مليريا نه ٿيس. چيائون سائين مٿي هوا کٽي وئي آهي هلي، هاڻي ان هوا کي ڇڪڻ جي لاء جهاز ۾ اها جيڪا وائبريشن ٿي آهي ڏڪڻي، ڏڪڻي ڏڪڻي سائين 15 منٽ اها جيڪا ڏڪڻي ٿي نه ذوالفقار انهيء ساهه ڪڍي ڇڏيو، چيوسون اڄ زندگيء جو آخري ڏينهن آهي بچڻو ئي ناهي. 15 منٽن کان پوء انائونسمينٽ ٿي ته ڪو مسئلو ڪونهي ڪو اسان نڪري آيا آهيون ان مان توهان بيلٽ کولي ڇڏيو. توهان اڳ کولي ڇڏيا. بيلٽ بيلٽ پيٽ وارو ها اهو پوء بس جهاز لٿو ڪونه.